جاري آ، پهرين واه واه، گامو واه. ادا تاڙي نه. نيرو رالا عليم پٺاڻ اچي اچي غلام حسين شيخ. امتياز مري او پهلوان اچي هر چور سان مقابلو. واه پنجابي مري ۽ پنجابي کٽي. ياد مري ڪي لطيف سرڪار واريون ملو پهلوان واه واه ها مري واه جو مقابلو جاري آ قابو ذاتو پهلوان قابو ٿي آ هاء ٻنهي جو جنگ جاري آ وري قابو ٿا قابو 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 پهلوان واه واه مري قابو بغير واه مري اچي ٿو جوان جا پٽ قابو ٿي آ پنجابي واه. ڪڏهن مري ڌڪ نه ڏيندا. اچي 4000 واري امتياز مري جي پاڪا ڏي. سون جو نوٽ انعام پهلوان راهب شيدي ۽ منير سندرو ڪندا. راهب. آيا آهن مدرسي ۾ نيڙا ٻار پڙهندا قرآن جي تعليم. پهلوان هن ڀاء ۽ بروهي جو مقابلو واري امتياز مري واري مري مري جو قدر ڪيو ماما بروهي نورو جو ڀاء. هي نورو بروهي جو ڀاء پهلوان بروهي واھ ڀاٽ ۽ بروهي قاضو ڏاڍو. محمد شاھ جا پاڙيسري ڀاٽ لڏي ويا آهن الائي ڇا ڪل کان ڪري انهن جا انعام ۽ مهربانيون ڀاڳي بري آ واري بروهي بروهي هٿ ڪيو آ وري ڀاٽ جا جاٽا هٿ ملي ويا هٿ ته واھ واھ واري امتياز ۽ هن غلام رسول مري جي هميشه انعام امتياز نانا نه. وري بابا هن پوئتي به کڻ هوڏا ڌنڌو هوڏا ڪرڻو تنهنجي مهرباني. واه واه پهلوان مري گئي سو وري هيڏا شوقين مري گئي ۽ شهبيگ بروهي وارن جي مهرباني ڳوٺ شهبيگ بروهي بروهين جا انعام ۽ مهربانيون ڀاڳي مري جون مهربانيون ۽ مرحوم جبار جا يادگيري تازه ڪرڻ لاء پاڻ هيڏا نه نه نه. حق نه ان پير ڦاسي ويو ڪاچ ايڏو وڏو ڪاچ سپاهي. ڪلهه جو ٽڪرا نعري سان آهي ۽ ٽاپ جي جوڙي 5000 تي مقابلو 5000 تي هي واهه ڙي نعرا قابو ڏاڍو بغير جو هڪ وارو وري قابو ڪرالا واهه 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 جو قابو ٿي ويو وري نعرو ڪاريگري جي هي واهه ڙي لالا تنهنجو جان بچڻ ۽ وري مٿي کڻي نعرو ڪاريگري جا. ٻئي ڪاريگر پهريائين پهريائين غلام حسين نعرو ۽ جيئن تاڙي ته وڄايو پاڪ. توهان جي مهرباني امتياز مري گئي انعام. واه ري واه چئي ٿو نعرو مون کي ماري آ. لالو ڪنهن هٿ هلايا. هئي واه ري لالا آ نعرا ۽ ٻئي هڪ ٻئي تڪي توري پهلوان واه واه وارا مون کي ته آ مريو. لالو مريو لالو لالو قابو آ لالو مريو وا نارا تنهنجي ڪاريگري قابو جاٽو وري نارو جاٽو مريو لالو آ قابو وا وا هاء نارا تنهنجو اچڻو مريو نارو اي هٿ نه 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 هٿ نه مريو وا وا وري قابو ٿي آ نه اهو ڪار ڪونهي هٿ آ هٿ نه ڪڍ آ وري قابو ٿي ويو لالو لالو مريو ڇڏي آيو لالو وا وا. تاڙي ٿو وڄايو، تاڙي ٿو وڄايو. نعرو ٽنڊو محمد خان جي درميان مقابلو آ ۽ نعرو پراڻو پهلوان آ ٿڪي پيو آ ڪجهه ۽ نعرو. کڙي گڙيسو واه پهلوان آ واه جو مقابلو جاري آ اچي ٿو جوان جا پٽ ملڻ پيو هڻي وري قابو ڪرڻ فيصلو ته آ هاء آ. قابو ٿي ويا ڪهڙي پهلوان آ اچي ٿو جوان آ ادا تاڙي ٿو وڄايو توهان کي قسم آ مرشد جو زور سان تاڙي وڄايو واه هوري يار محمد مري. ڪونهي جوان آ پوڙهو آ نعرو نعري جهڙو ملڪ آهي ادا تاڙي وڄايو نعري جي لاء وڄايو تاڙي لالي جي لاء. ۽ هڪ تمام سٺو ڊرامو ٺهي پيو اهو ڊرامو توهان ڏسندو ته انشاء الله خوش ٿيندو انهي خوشي ۾ تاڙي وڄايو. وڄايو تاڙي پهلوان فدا. مهربانيون ڀاڳي مري جي طرفان ۽ 200 رپيا انعام. اڙائي ماڻهو آ نه ته هتي بيهن پاريا تائين به پوليس پوليس کي کپي ته ماڻهو اڳتي بيهن ٿا ڪرسين جي اڳيان هاڻي ڪرسين جي اڳيان بيهن پهريان فدا واري غلام حسين وا واري غلام حسين وا غلام حسين جو قدر ۽ ممتاز مري جو چوڻ آ ته انشاء الله وڏيري ميلي محمد شاهه کي. هي سمجهه چار چنڊ لڳائبا. محمد سائين جو ميلو تاريخي پهلوان خميسو چوهاڻ. چيو ٿو سچ ٻائيارا ڇيا پهلوان شاهه بزم آ مري ۽ پهلوان ۽ ٻنهي جو مقابلو جاري آ. واه واه ننڍڙو لالو هي ننڍڙو لالو ننڍو مري ننڍو لالو ۽ ننڍو الله سائين ڪري ڪري بچي ويو آ. واه واه ذري تي هٿ لڳي ويو پر هٿ نه لڳو. هٿ ذري تي لڳي ته اڃا ٿورو يار مون ٿي جائي. پهريون واه واه آ فصل مل تي فيصلو. واه جو مقابلو جاري آ. پهلوان شاهه پسند لالو ڪري ڪري بچي پيو. مري حاويء مٿان وري ٽنگائي پيو لالو لالو آ قابو آ مري مري قابو آ مري واه واه آ لالا قابو آ لالو لالو مري او لالو قابو آ واه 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 جو جهيڙو آ واه. ڪي هٿ الائي هٿ ڳوڙها ڳڙي پيا. واه جو مقابلو جاري آ. احمد خان اڃا ماڻهو اڳتي خرچ وٺي هليو وڃي ها. پهلوان مون سمجهه کي وٺي تي هاڻي ورتي جو ورتي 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 ها پهلوان واه مڱيا هي هلايو فيصلو. مري تاري ٿو وڄايو توهان کي مرشد جو قسم آ تاري ٿو وڄايو. واه ري مري مري رسي ته لالو نه ته مري ۽ مري کي ڏنڊو معصوم علي. محمد صديق مڱريو ۽ 500 روپيا مون ڏي انعام. صديق ۽ ابو ابو مڱريو ۽ جيئن ته محمد صديق واري يار محمد مري ويا. مري جو قدر قدر ڪيو. مري هينئر مون اٺ ميلا وڙهايا لالو مري اٺن ميلن ۾ نو چوٽي مقابلو اٿم. پر لالو آ آ ڪيريا ڪيريو شل ويا. بس اي حنيف اي حنيف ها ڀاء جو مقابلو جاري آ حنيف خاصخيلي ۽ پهلوان. اي مڙسي ڪري ڌوڙ ڏيکاريو ملڪ ڪاهو ڄاتو واه واه منافرو ڏٺ پير و ڪير تي نه محمد سا اشمار ته دنيا لکتا پهلوان آ ڪاهو ڄاتو ۽ مهربانو ابوبڪر به مهربانيو ابوبڪر مڱريو محمد صديق مڱريو جنھن مون ڏي 5500 انعام. غلام شھر موري 1000 رپيا انعام صادق شھر اڄ نه پهتا آهن پر ۽ ملي مقابلو جاري آ پر اچي ٿو جوجا پٽ قابو ٿي ويا خاصخيلي خاصخيلي قابو آ شھر جو جاتو آ پر راڄ جھڙو آ قابو ۽ ملي جو جنگ جاري آ پر تنهنجي مرضي آ آء معشوق معشوق مري ۽ گلزار ڪلهوڙو شھر اڳيان ميوا هٿ تون فيض وارو هوٽل تان چانهه گهرائين ٿو نه. جيئن بنگلاڻي ڪري ويو آ ۽ شيخ چڙهي ويو آ. 500 روپيا بل آ شيدي ۽ مري تي غلام رسول غلام رسول مري ۽ معروف بروهي جون مهربانيون علي حسن جي جاء تي پاڻ انعام معروف وريري جون مهربانيون. کي انعام. ڀائي مهربانيون بشڪلي درس جون مهربانيون ناري جو دوست آهي لا بشڪلي درس اسين ويلڪم چونداسين ۽ پهلوان واه واه شيدي هڙي ويهه نه بابا ويهه نه توکي مون سمجهه ها واه واه ري شيدي واه شيدي مراکڙي ۾ 13 مرتبا رهي ته شيدي کان پوء واه واه شيدي مري ساجن مري جو پٽ آ پهلوان منير مري بازو ڏاڍو ۽ ٻنهي ڇرو اڃا ويو ٿورا ويو پهلوان واه واه وري قابو ڪرڻ شيدي مري هي شيدي لالي سان مقابلو پهلوان اڄ مري مري لول چوٽي مقابلو آ پهلوان شيدي واه واه ڪنهن جو مقابلو اچي ويو ڪلهوڙو وڃي ٿا پهلوان قابو واه واه ري شيدي آ شيدي حسن پنجابي. اچي نور حسن پنجابي ۽ پهلوان امتياز مري تياري ڪن. غلام رسول فقير غلام رسول چاچڙ ۽ پهلوان هن مان جيڪو چانڊيي مان چڙهيو معشوق مري وڙهندو. چانڊيي مان ۽ چاچڙ مان ها واه واه جو مقابلو جاري آ ۽ شرن جي مهرباني شرن مان انعام جيئن ته غلامو شر مون ڏي 1000 رپيا. ۽ صادق شر، امام شر ۽ پهلوان والا شرن جا باغان انعام، لکو شر ۽ محمد شر شرن جا انعام، ڪل ٽيو ريا قابو ٿي ويا. منهنجا مولا اڳي به چاچڙ کي ڌڪ ڏئي چانڊيو پهلوان آ چانڊيو ۽ پهلوان واه واه ٻنهي جو مقابلو جاري آ. قابو ٿي ويو چاچڙ، چاچڙ مري ويو، چاچڙ قابو آ، واه واه ها محبوب جا حالات قبول ٿي. ٻيو چور تي دل باقي آچر مري ويل دعائون وڏيري طرفان 1000 رپيا وڏيري طرفان 1000 ممتاز لاء. حالات قابو نه ٿيو مري هن کي تيار آهن مري خدا جو قسم مري ٺهيا هوتي موٽر آهن. هوتي موٽر آ، وعدو جهڙو جاري آ، پهلوان مري، مري ۽ پهلوان ۽ دنيا مقابلا آ، واھ! انهي. ۽ پر ڏاڏا پنجابي پرديسي ۽ تون اڄ آيو آهين، تون به هليو وڃ، سائين محمد صاحب جي صدقي ۽ پنجابي. غلام رسول جون مهربانيون پنجابي کي سڏي انعام. آ پسند مري، اتي ويهي رهه ميوا اتي ئي ويهي رهه. پهلوان واھ واھ. واڙي محمد خان جيئن ته سائين محمد شاهه جا پاڙيسري لالي کي گهوري انعام پيا ڏين. لالي کي هزارن جا نوٽ گهوري آ پهلوان سڌا واهه جو مقابلو جاري آ ۽ جيئن ته عزيز ساگر صاحب جون مهربانيون عزيز جيڪي باقاعدي نمائندا. پهلوان مني واڙي مري وا واه مري واه مري جو قدر ڪرڻ ۽ امتياز مري کي غلام رسول مري جي پاران انعام. قابو وانڍو، پهريان لالو ۽ ٻئي ٽنگون لالي جو قابو، ٻئي ٽنگون واه واه ۽ ٻنهي جو مقابلو جاري آ، هي ننڍي لالي جو ڀاء مري يار محمد جو ڀاء ننڍو ته لالي جو ننڍو ڀاء آ، قابو ڏاڍو واه جو مقابلو آ، لالو ۽ پهلوان ۽ ٻئي آ، ٻئي ٻئي معصومن جو مقابلو ٻئي. وري ڇڏايو آ لالو، اچي ٿو جوان جا ٻڍڙو، تڳائي رهيو آ پهلوان. آ واهه جو جهڙو تار آ پهلوان هرڻي نه ويهه خدا جي ويهه نه پهلوان. اڙا ناهي ويهي الله ڀئي ڳالهائيندو توهان جي مهرباني. واهه واهه ڪجهه نه ٿيندئي حاجي ڀاڳيا مري من مري من پيو ڪري جاتو من آ ڇا ڪندو اهڙا جاتا هو ڏهن مينهن جو کير پيو پيئي منهنجا مولا الله سائين پهلوان مري ۽ پهلوان وري ڪجهه نه ڪندا اهي جاتا آ جڏهن ٽيڪٽر جو ٽالي ڦاسندو آ ته اڪيلو ڀاڳيو ڪڍندو آ آ پهلوان واهه واهه مري جو چيل ٿو ڀڄي مري جو چيل قابو چيل واهه وري ٽنگائي ويو ٽنگ سڪ ٿي ويو مري ويو منهنجا مولا مري جو ٽنگ پهلوان مري ۽ پهلوان اچي ٿو چونڊيا پٽ آ واهه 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 جو جهڙو آ قابو مري جو ڇڪو چوڪو ضرور آ پهلوان ڇا پاسو هڻندي. هارائي ڏي وڏا صدر کي پڻ پڙهه پيو ڏي اهو ميدان ۾. پهلوان واهه پهلوان قابو الله سائين خدا ڪيو مٿان ڪون ڪريو تاري ته وڄايو. ۽ اهو ته محمد صاحب جو ڪيڏو ڪرمي ۽ جھڙ برسات پر مولا راضي اٿئي. پهلوانن جا مقابلا اور پهلوان بسم الله لالو نارو هاڻ ڌيري ڌيري کيڏي پيو سو سوير تڪڙ ڪئي تڪڙ مان مار کائي ويو نارو نارو ڌيري ڌيري. غلام رسول مري جا باقا ڏينا هي بچي ويو نارو هلو ٿورو وچ تي اچو هي لڳي تاري لڳي تاري لڳي تاري هلايو تاري نارا ويا. اري تاڙي ٿو وڄايو توهان کي محمد شاهه جو قسم آ تاڙي وڄايو واه واه. ڪي ٽي نيوز جا نمائندا ۽ ڪي ٽي اين جا ڪمتر مسئلا گڏ آهن. هاڻ ڏسون ته لالا غلام حسين کان ڪنهن جو زور ٿو ٿئي. واه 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 تڪ تي مقابلا جاري آهن. شيدي مري واه واه قابضي واه شيدي. بغير واه شيدي پهلوان واه واه ۽ جڳ جو واه واڙي شيدي واه ٻئي ملو مري چٽ. قابو ڏاڍو پهلوان قابو واه واه. ولايو تاڙي لالا غلام حسين پٺاڻ ۽ يار محمد مري ۽. اچ معشوق فرحان اچن معشوق فرحان اچن. پهريان اچي ويو. تعلقه جي باغيو چيو ته سڀاڻ خبرون ٿينديون. واهه جو مون کان اڳيان ويهي رهيو جنهن کي وڃڻو آهي ڀلي وڃي. واري سائين محمد سياط جو ميلو ۽ آئون وري به وڏيري غالب جوڻيجي جي پاران آيل سڀني ڀائرن کي ڀليڪار چوندس. جيڪي پانڌيڙا پهتا آهن سائين جي ميلي ۾ جيڪي پانڌيڙا هن سڀني کي welcome. خوش آمديد ڀليڪار. ها پهلوان قابو ها قابو ڏاڍو واه هيرو ڀاٽ ماريو هيرو ڀٽاڻا پر ان تي الله راضي آ ته ڇا ٿا ڪري سگهون. اري تاڙي وڄايو لالي جي لاء جنهن ۾ دنيا خدا جو قسم اڃا ته لالو بهادر پهلوان اچي جي لاء. واه ۽ مهربانيون شاهد بروهي جون مهربانيون پهچڻ شرط 500 روپيا لالو مري ها هائي واه جو مقابلو آ مري ۽ لالو ڪي ادا هائي جهڙو مري جي ٻڌايو ۽ مقابلو وري ٿيو لالو قابو ٿيو هل گهمه واري زاهد آ زاهد بروهي جون مهربانيون جي پهچڻ شرط 500 اچي ٿو چوٽيا پٽ قابو ڏاڍو مري قابو آ مري ڇڏايو آ لالو ۽ گڙيسا ڏي گڙيسا واه واه وري گري ويو تاڙي وڄايو تاڙي. ته سڀاڻ 4 بجي ها واه واه جو مقابلو جاري آ. واه ري مري جهڙو چئي تيري چڻنگون باقا the هلي سڀاڻ کان پوء تو ملاکڙي وڃي ها قابو ڏاڍو. اڃا تاڙي وڄايو مري جي لاء. مري هڪ گل کٽي ويو آ، لالو بيهوش آ، مري نعرا پيا هڻن، ايڏي خوشي، نعره حيدري. رنگ رچي ويو ميلو، سائين محمد شاهه جو اڃا کڻو لالي.